እሺ ከምቲ ኩሉ ግዜ ድብሎ ደጋጊመ ዝዛረቦ ኩላትና ኣብዚ ግዜ እዚ ናይ ተማሃራይ ልቢ ሃለወና ንቓል ኣምላኽ በቃ በቲ ኣብ ውሽጥና ዝትርጉመልና ናይ እግዚኣብሔር መንፈስ ንዓና እንዳወሰድና እቲ ንዓና ዝተበርሃልና ንዓና እዩ ስለዚ ብፅሞና ክንሰምዕ እግዚኣብሔር ይርዳኣና ስም እግዚኣብሔር ይመስገን እንታይ እዩ ኣብ መሰረት እምነት ክርስትና ነዚ ክርስትናና ከመዕኑድ ሒዘንኦ ዘለዋ ሰለስተ ኣዕኑድ ወይ ሰለስተ መሰረታዊ ሓሳባት ኣለዋ ኩላትና ንፈልጠና ብዙሕ ግዜ ተሰብኽና ኢና መቸም ንድገም ዘለና ሓድሽ ነገር ኣይኮን ግን ኣብቲ ሓቲ ንድገም ነገር እውን ሓደ ሓድሽ ነገር ክንረከብ ስለ ንኽእል ግን ሰለስተ ዓበይቲ ነገርን ኣቂመናና ዘለዋ ሰለስተ ዓበይቲ ነገራት ክንብለን ወይ ኣዕኑድ ክንብለን ማለት እዩ ምናልባት ዝሕግዘኒ ሰለስተን ኣዝየን መሰረታውያን ዝኾና ነገራት እየን ማለት እዩ ብአይንና ንነብር ዘለና ኣብአይንና ዘለና እንታይ ምበልና ነርና ዓው ንበል ኩላትና በቃ እዚአን እምነት ተስፋ ፍቕሪ መብዛሕትኡ መልእኽትታት ድሕሪ ዳርኢና ከዓኒ ኣብዘን ዕኑድ እዚኣተን ዝተሰረተ ዝተኣስረ እዩ ማለት እዩ ኩሉ ግዜ ኣብ ዝርርብና ይኹን ንሓደና ክንዕልል ከለና ይኹን ኣብ መዝሙራትና ይኹን ኣብ ጸሎትና ይኹን ኣብ ቃል ኣምላኽ ይኹን ኣብ ባይብል ስታዲ ንገብሮ ኣብ ኩሉ ምንቅስቃሳትና እዘን ርእሲ እዚኣተን ኩሉ ግዜ ትንክፋ ብሓፂሩ ብፍቕሪ ክንመሃርስ ኣለና ንብል ሞኒ መሰረት ስለ ዝኾነ ናይ ሂወት መሰረት ስለ ዝኾነ ኣገዳሲ ስለ ዝኾነ ንዓ ንጠቕሳ ኩሉ ግዜ ንጠቕሳ ኩሉ ግዜ ስለምንታይ ድሕዳልና መሰረት ያሳ ዓንዲ ስለ ዝኾነት ማለት እዩ ብዘይ እምነት ንኣምላኽ ሰብ ከስምሮ ኣይክእል ኢልና ንዛረብ እምነት ኣዝዩ ኣገዳሲ ስለ ዝኾነ بأمنتنا نبر زلنا بأمنتنا كأساس نبالنا أمنت أزي أقدر سلسخونة هيوتنا يو مسرتنا كريستنا هيوتنا يخاني قال نبر خاني تصفى خان نبل كل سبب متعز نبر بتصفينا نبر زلنا نصب بينا كر على دخل الآخرين نسنتايو تصفانا أيوه مالتي سلزي تصفى إلنا نصب بين عبيت نجارات هلوانا منتعلنا فقر لنا مالتي سلزي إجزابه الأملاخ استمسكن يقول كلهم بعد باولوس يكونوا بعد بطرس بعد يهودا بعد يوحنس كلهم ملكات صحيح خلوا زياتن كل جزء أقول له أزين مسر الصزخنا لو من هنا أول صحفت أنت نخون نيرنا نصب كل صحيفة تصحيف تزغين كل جزء زين حساب زياتن أبت حسابنا الله مالته مخنياته استاتنتين مسرت الصزخنا أعنود الصزخنا لذي إذا عند زي إذا عنود زياتن أزين أقدرسين بريزين كنا براين خلنا حنت خاب أنت هتخوننا أيتبارا لسنا مالت عبا يلا فقري له الله جن بريزين سلسلة زيادة كم قوم عين خلنا إذا أبديتي أتقوم ما يتخلنا أتي أبديت قوم ما يتخلنا إياه نزيعة أبو زفت قصة أساسية نرخبنينا كلاتنا نفلت أتقصي قدام يكرون عصر توصلسته أزيا فلت توصل خونت أنت أتبل حجنا يبل أمنت تصفى فقري إذا سلسلة زيادة ينبرا كابزياسن تعبنا فقري هاي ماسيو ينبرا كل حجي أب هيوت كل جزء اللوا مالتيو سمتى أبناء مدر هيوت نكرسنا نبرانا نكرسنا قعزة هيوتنا زين سلسلة زياسن انتهي بناتي ينبرا كنبرا زلوا نجراتين كل جزء خلوا زلوا نجراتين مالتيو إنك تقول اللوا تصفى تقول اللوا فقر تقول اللوا أي تبارا لساني ماتيو ينبرا اللوا ينبرا اللوا حجي إنزل نبرا زلوا أمود أتاقم أمنت يدلينا لي نجرات مسرعنا يو أمنت يدلينا نتصبي تصفى نت يسوع كريستوس مسرعنا يو ما قست أملاك مستقلت كن أمن ها يدلينا لي مناط أمنتنا تخويني تعبنا يا سوسخنا ذات تصفى زي أجن شعوب تصفى أين جبرنا نتصفى ناس حزنا يو حج كنت يجبر الله ماذا زين سلسلة زين تجبر الله ينبرا الله سكين ينبرا الله نبل ينبرا الله بك خنا نبرا الله ينبرا أبي وتنا زين نجرات زياتن يصنع عزين نجرات زياتن بزي بنا حنت نجبر أين خلنا دخونا يخون استجبر خلعلن تحت ننتبلنا بزي نجر نتجبرنا بزي زين سلسلة زياتنا ولا حنت يكون مالتي سزي أمنت تصفى فقري زين نجرات زياتن ينبرا الله أبي وتنا زين نجرات زين كنبرا زلوا نجرامات نبتة معرف نبتة هذا اللي هو مصحف كيدنا حنتي مع حبر نزيان حيزة تخيد زخرت مع حبر سزلا نعد عليك نتقصينا قدام يتسولون كي حدا سلسته قدام يتسولون كي حدا سلسته قدام يتسولون كي حدا قطر سلسته انتهى يبل أبكين أملاخنا أبونا نسي جبري أمنتكم جبري انتهى أمنتكم نأمنت تاي اللي عملتيو كلاتنا نبلسنا جبري اللي عملتيو
እምነት ብዘይ ግብሪ እንታይ ኢልዋ መጽሓፍ ቅዱስ ሙት እያ ኢልዋ ማለት እዩ ስለዚ ሙት ነገር ማስ እምነት ብዘይ ግብሪ ንጓዓዝ ኣለና ኮይና እንታይ ማለት እዩ ሜታ እያ ማለት እዩ የላን እምነት ማለት እዩ ስለዚ እምነት ብግብሪ ጻዕሪ ፍቅርኩም ይብላ ኣሎ ማለት እዩ ንፍቅርካ እንታይ የድልያ ማለት እዩ ጻዕሪ የድልያ ቃልሲዩ ብፍቅሪ ክንነብር ከለና ኻኒ ጻዕሪ ኣለዎ ማለት እዩ ስለዚ ኺላ ይኩን ፍቅሪ ክንነብር ከለና ሲ ጻዕሪ ኣለዎ ስራሕ ኣለዎ ምትንኻፍ ኣለዎ ኣብቲ ጉዕዞ ሲ በቃ ካብ ፍቅሪ ዘጉድል ገለ ነገራት ክመጽእ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ጻዕሪ ኣለዋ ንዓን ጻዕሪ ንቃለሳ ማለት እዩ ሳልሰይቲ ትዕግስቲ ተስፋኹምን ስለዚ ንተስፋኻ እንታይ የድልያ ማለት እዩ ትዕግስቲ ምክንያቱ ንተስፋስ ብምንታይ ካ ትፅበያ ብትዕግስቲ ኢና ንፅበዮ ነገራት ኩሉስ ብትዕግስቲ ሕጂ እውን ንኸይድ ዘለና ንጓዓዝ ሲ ናይ ትዕግስቲ ኢና ንኸይድ ዘለና ማለት እዩ እታ ተስፋ ክትግሃድ ከላስ እናተዓገስና ነገራት እናተዓገስና ምክንያቱ ካብ ተስፋ ዘቑርፅ ብዙሕ ነገራት ክመፅእ ስለ ዝኽእል ስለዚ ክርስቲያን ተስፋ እንታይ ይገብር ይባሃል ኣሎ ተስፋ ኣይቆርፅን እዩ ዝብል ኣሎ ስለዚ ከቑርፆ ዘይክእል ነገርካ ኣብ ውሽጢ ያለው ተስፋ ዝህቦ መንፈስ ኣብ ውሽጢ ስለ ዘሎ ኣጆኻ ዝብል መንፈስ ስለ ዘለዎ ክሓልፍ እዩ ዝብል ክወፅኦ ኢኻ ክሰግር እዩ ክንጭብጣ ኢና ክንኣቱ ኢና ዝብል ተስፋ ኣብ ውሽጢ ዝህብ ናይ መንፈስ ቅዱስ ተስፋ ስለ ዘለዎ ማለት ሮሜ 5 ምዕራፍ እውን ኣላ ሮሜ 5 ምዕራፍ ቁፅሪ 4 ከዓ ክንሪኣ ኢና ካብ ሓደ እንተጀመርናያ ጽቡቕ እምበኣርሲ ብእምነት ካብ ጸድቕና ኢሎ እምነት ኣውጅዋ ኣሎ ምስ ኣምላኽ ብጎተና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሃልወና ብኡኻ ናብዚ ዘለናዮ ጸጋ እምነቱን ብተስፋ ዝረኸብና ተስፋ ምእታው ዝረኸብና ብተስፋ ኢሎ ክብሪ ኣምላኽ እውን ንምክሕ ኣሎና እታ ኣብ ሓድሽ ትርጉም እንታይ ትብል ምስ ኣምላኽ ብጎተና ኢየሱስ ክርስቶስ እታ ይሃልወና ትብል እንታይ ኣሎና በቃ ኣብ ውሽጥናስ ኣሎና ያ ትገልጽ ውዱእ ነገር እዩ ብተስፋ ክብሪ ኣምላኽ ንምክሓልና ግና ክብ ፀባ ድማ ንመክሕ እምበር ነቲ ትዕግስትስ ከም እቲ ፀባስ ትዕግስቲ ከምዚ ስለ ዝፈለጥና በዚ ጥራይ ኣይኮነን ትዕግስቲ ድማ ምፍታን ኣብቲ ምፍታን እውን ተስፋ ኣሎ ማለት እዩ ተስፋ ብፈተና ዝሓልፍ ሰብ ኣሎ ተስፋ ኣሎ ኣብ መንጎና ብመከራ ዝሓልፍ ፀባ ዝሓልፍ ተስፋ ዝቑርፅ መገዲ ብዝተፈላለየ መገዲ ዝሓልፍ ነፍሲ ኣላ ተስፋ ኣብ ኣምላኽ ኣሎ ኣምላኽ የሳግር እዩ ኣምላኽ የውፅእ እዩ ኣምላኽ የጥሕስ እዩ ዘየሳግር ዘስግር ዘይጥሕስ ዝመስል ዘጥሕስ ዘይውፃእ ዝመስል ዘውፅእ ኣምላኽ እዩ ኣብ ውሽጥና ዘሎ ኣምላኽና ከምኡ ዘሳግር ኣምላኽ እዩ ኣሜን ትዕግስቲ ምፍታን እቲ ምፍታን እውን ተስፋ በቲ ተዋሃበና መንፈስ ቅዱስ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ዝተዝፈሰሰ እዛ ጥቕስ እዚኣ ብጣዕሚ ዝፈትዋ ናይ ኣምላኽ ፍቕሪ ብመንፈስ ቅዱስ ገይሩ ኣብ ልብና ዝተዝፈሰሰ እታ ተስፋ እውን ኣይትሕፍርን እያ ማለት ስለዚ تحفر تصفى يكون الزلاتنا نحن سب تصفى إنا ناملاخ كنملخو خلنا ناملاخ كنصعبو خلنا سقلنا يكوننا ندنس سباسي أيكوننا حدا نقول ألنا تصفانا خاني زحفر أيكوننا زي حفر أملاخ يزلنا زي ساقر أملاخ زورس أملاخ يزلنا سلازي تصفانا دمان تيتخونا أي تحفر إياه مالتيو قدما يكونتوس كم تا معرف ساخن دغماينا 13 شوعتون حدا حسب يزلوا ግን ተራና ያኻው ብዙ ገለ ነገር ክንረኽበላ ኢና ቁጥር ሸውዓተ ብዛዕባ ፍቕሪ ኢሉ ማትዩ ፍቕሪ ኣታርስቲ ኩሉ ትጸውር ኢሉዋ ኣርስቲ ፍቕሪ ስለዝኾነት ኣወይ ተቐሰናሎ ፍቕሪ እንታይ ኩሉ ትጸውርያ ኩሉኻ ተኣምን እያ ማለት እዩ እምነት ኣላ ኩሉኻ ተስፋ ትገብር ስለዚ ኣብ ህይወት ኣማኒ እዘን ዕሉ እዚኣተን ኩሉ ግዜ ኣለዋ ፍቕሪ ኣሎ ብሓቂ ኣምላኽ ዘለዎስ ፍቕሪ ኣለዎ ምክንያቱ ካብ ናይ ኣምላኽ ፍቕሪ ተኾነልና ተማቒልና ስለ ዘለና ስለዚ ናይ ፍቕሪ ባህሪ ኣለና ኣብ ዓለም እዚ ኣሎ ፍቕሪ ዓለም ደይ ተፍቅሮ ፍቕሪ ዓለም ደይ ተገፈቶ ዓለም ደይ በፅሓቶ ፍቕሪ ኣባና ኣብ ውሽጥና ኣትዩ ኣሎ ንኩሉ ሰብ ክነፍቅረሉ ናይ ኣምላኽ ሓይሊ ናይ ኣምላኽ ፍቕሪ ኣብ ውሽጥና ኣሎ እዚ መን ይህብና ሕልና በቃ ብኣምላኽ ረኺብናዮ ደስ ኣይብልን ስለዚ ናይ ፍቕሪ ሰብ ክትከውን ኣፍቃራይ ክትከውን ቀሊል ነገር ኣይኮነን ሰብ እኮ መብዛሕትኡ ግዜ ከምዚ ተፈቃራይ ክኸውን ዝደሊ ግን ዝበለፀ እንታይ እዩ ኣፍቃራይ ክትከውን በስ ማለት እዩ ስለዚ ኣምላኽ እታ ፍቕሩ ንዓና ሂብና ንሓድና ክንፋቕረላ ትኽእል ናይ ኣምላኽ ፍቕሪ ባህሪ ኣምላኽ ኣብ ውሽጥና ተቐሚጣ ኣላ ስቕ ኢልና ኣይኮና ናይ ፍቕሪ ሰባት ንኸውን ኣይኮነን ኣምላኽ ዝሃበና ህያብ ስለ ዝኾነት ማለት እዩ ካልእ ከዓኒ መሰረት ስለ ዝኾነ ዓንዲ ስለ ዝኾነት ስለዚ ሓደ ዓንዲ ኣብ ውሽጥና ኣትዩ ኣሎ እዚ ዓንዲ እዚ ከዓ እንታይ ይበሃል ፍቕሪ ይበሃል ኣሜን እወኒ ተስፋ ኩሉ ከዓ እንታይ ትገብር ተስፋ ትገብር ዝኣምን እንታይ ትገብር ተስፋ እዩ ዝገብር ዝኾነ ነገር በቃ ኣማነ ኣማኒ እዩ ነዚ ኣማኖ ነገር ከታ ይገብሮ ተስፋ ይገብሮ ማለት እዩ ስለዚ እዘን መሰረት እዚኣተን ናይ ጉዕዞ ህይወትና እየን ኤፌሶን 3 ምዕራፍ 17 ናሃረይ ናብቲ ሓሳብ ንከይድና
ኤፌሶን ክንደይለ ሳልሳይ ምዕራፍ ቁጽሪ 17 እንታይ ይብል ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኢሉ ኣሎ እምነት ተጠቂሳላ እምነት ምእንቲ ክሓድር ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩም ተሰሪትኩም ስለዚ ነዚ ክልተ ተጠቂስዋና ኣሎ ዝተኣሳሰረ ስለ ዝኾነ እዩ ምናልባት ሓንቲ ስለዘየላ ገለ ኸይንብል ኣው ስሩት እዩ ኣው እትው እዩ ስለዚ እንታይ ይብል ኣሎ ክርስቶስ ኣብ ልብኹም ብእምነት ምእንቲ ክሓድር ኢሉ ማለት እዩ እንደገና ኣብ ፍቕሪ ሱር ሰዲድኩም ተሰሪትኩም ካ ይብለና ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ውሽጥና ዘሎ ፍቕሪ ናይ ኣምላኽ እንታይ ማለት እዩ ሱር ብሰደድ እዩ ስለዚ ሱር ዘይሰደደ ፍቕሪ ብጣዕሚ ኣሸጋሪ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጥና ፍቕሪ ኣምላኽ ታሱር እንዳኸደት ንኣተወት ድሕር ኣትያ ዘይናቐነቕ ፍቕሪ ይክህልወና ማለት እዩ ንኩሉ ሰብ ከፍቅር ዝኽእል ንኩሉ ንፀላእትኻ ተፍቅር ዝኽእል ንዝፀርፉኻ ተፍቅር ትኽእል ንዝሰጉኻ ተፍቅር ዝኽእል በቃ ማለት እዚኣ መዓስያ ግን ሱር እያ ማለት እዩ ተዓንድሲ ሱር ብሰደደ ክኸውን ከሎ ማለት እዩ ስለዚ ሱር ዘይሰደደ ግን እንታይ ይኸውን ማለት እዩ በቃ ይማሓው ስቕ ኢሉ ከፍቅር ኣይክእልን ኣብ ዝኾነ ነገራካ ክበፅሕካ ኣይክእልን ምሕረት ግበር ተበልካዮ ምሕረት ገብር ኣይክእልን ምክንያቱ ኣብቲ ፍቕሪ እንታይ የለን ሱር የለን ኣብ ውሽጡ ሱር ደይብሉ ከፍቅር ወይ ከዓ ምሕር ገለ ማለት ኣይክእልን ሽግር እዩ ማለት እዩ ስለዚ እታ ፍቕሪ ኣብ ውሽጥና ሱር እንዳሰደደት ክትኣቱ ይግባእ እዩ ማለት እዩ ስለዚ ባህሪ እዩ ዓንዲ እዞም ዕንዲ እዚኣቶም ድሕር ደኣ ኣልዮም ኮይኖም ንሕና ምሕረት ክንገብር ሽግር የለን ምሕረት ክንሓትት ሽግር የለን ብፍቕሪ ክንመሃዝ ሽግር የለን ኩሉ ሽግር የለን ማለት እዩ ስለዚ ሱሩ ኣበይ ዝርከብ ከዓ ድሕር ደኣ ናኻ ናይ ፍቕሪ ሱር ሰዲዱ ናይ ሰዲዱ ሰብ ምልክቱ ኣበይ እዩ ኣብ ምሕረት ምግባር እዩ ኣብ ምሕረት ምግባር እምቢ ዝብል ሱር ናይ ፍቕሪ የብሉን እዚኣ ማለት እዩ ስለዚ ሱርና መመሊሱ ውሽጢ እቶ ናይ ፍቕሪ ሱርና ውሽጢ እንዳኣተወ እቶ ይሰርት እዛ ዓንዲ እዚ ነቕ ዘይብሉ ናይ ፍቕሪ ኣገዳሲ ነገር እዩ ምክንያቱ ጳውሎስ እውን ክዛረብ ኩሎ እንታይ ኢሉ ዘሎ ካብዚኣተን ኩለን ተዓቢ ግን ኢልና ማለት እዩ ፍቕሪ እዩ እዚ ፍቕሪ ዝኣብ ኣምላኽ ፍቕሪ እቲ ባህሪ ናቱ ንሱ ስለ ዝኾነ ማለት እዩ እምነት ብዘይ ተስፋ ተስፋ ብዘይ እምነት እምነት ብዘይ ፍቕሪ ፍቕሪ ብዘይ እምነት ተስፋ ዘይብሉ ፍቕሪ ዘይብሉ እምነት ዘይብሉ ከዓኒ ሓቂ ሂወት ኣይኮነን ማለት እዩ ስለዚ ንሰብ ኤፌሶን እንታይ ኢልዎም እታ ቀዳመይቲ ፍቕሪ ሓሊክ ኣለኺ ማሲ ጉድለት ኣለኪ እምነት ኣለኪ ተስፋ ኣለኪ ብዙሕ ዓበይቲ ነገራት ትገብርለኺ ብዙሕ ነገር ትገብርለኺ ነታ ማሕበራት ትሰብክለኺ ትዝምርለኺ ኩሉ ነገር ኣሎ ምልላይ መናፍስት ኣሎ ኩሎም ትፈልጡ እዮም ኢኺ ከምዚ ትገብርለኺ ነገር ግን ማለት እዩ እቲ ሓደ ነገር ኣውራ ነገር ግና እንታይ ጌርክ ኣለኺ ካብኡ እውን ጎዲልክ ኣለኺ ፍቕሪ ዝበሃል ግና ረሲዕክ ኣለኺ ካብኡ እውን ወፂእክ ኣለኺ ካብኡ እውን ጎዲልክ ኣለኺ ስለዚ ተመለስ ኢልዎ ማለት እዩ እዚ ኣገዳሲ እዩ دلينا عينة أقلبلتنا قلقل دليتنا عينة مجلس إمتى دليتنا عينة سماي بقى حاوز ورد أقلبلتنا قلقل زي الثورة كله انتهي مالتيو قولوا أيوه أبقى من زابير نعو تملس كان نعو رأيه يدلنا زابير ما تملسكم رأيه يدلنا مالتيو أتاها محبر كولوسية كولوسية قدام يعرف من رأيه أو ترى النظم محبر يا مالتيو بزعما نتا دحر بايتا ام زرا بزح هايدلني نفتي منفساوي حسابا نفت ملخت خنكدينا مالتيو حجي اولس ابزيا انتاي يجبر دلو دحر دالنا ام مجمرتا كاب حادي كتاب عصرتو سلسته عصرت خلته ابيلو نأملخ يدمسكنا زلوا دمسكنا زلوا مخنيات ما حدا نجري أبتا ما حبرتي حدا عمل نجر رخيبه حدا عمل نجر سميعه مالتيو جندان ببنايو خن كيدينا أولوس يبلنا بفقد أملاخ حواري يسوع كريستوس تيموثاوس حاوناون نتوما بقولوسيس زلوا قدسانن بكريستوس آمنتي حواتن كاب እግዚአብሔር ربنا كاب ጌታችን ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ይውረድኩም ኢሉ ሰላምታ ይዝህብ ዘሎ እዚ ሰላምታ ዝምስሓበ ሽዑ ናብቲ ብዛዕባታቶም ብሰምዖ ብዛዕባቶም ክዛረብ ከሎ ከምዚ ይብል እታ ብክርስቶስ ኢየሱስ እምነትኩምን ንኹሎም ቅዱሳን ዘላትኩም ፍቕርን ምስ ሰማዕና ይብል ማለት ስለዚ መለለይ ናይዛ ማሕበር እዚኣ እንታይ እዩ ድሕር ዳ ኢልናዮ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘለዋ እምነት ማለት እዩ ካልኣይ ካኒ ንኹሎም ቅዱሳን ዘለዋ ፍቕሪ እጂ መለለይ نقدر محبر زي أمر لي مبجسي نتقولوس دم خصيفه زجورو حد عب نقدر كأن تايوسي نكريستوس يسوع زلوا أمنت أب كريستوس زلوا أمنت أواتهم أب كريستوس زلوا متمما
بقولتها زلهم متأمن بأملاخ زلهم متأمن أب أملاخ زلهم بقى برتوع زخونة أمنت إذن السمعي عندك ناس تطلع يكون خاني نح أحوات زلهم نخلو قدسان نخلهم قدسان بيسوع كريستوس زامون الزبالة خلو نزدحان الزبالة خلو زلهم فقري نسمع أخوي دماتو جي نبلن دلنا هذا النجار زياتن أقدمت أسنان لنا أنتي لنا إذا سرس زياتن تين يعنوا لنا عندين أقدستين كل جزء نسبحن سبكت كأزياتنين لنا حجاب زم حبر كان تيركب على ماضي زرخيب عم ذكر النجار أمنت رخيبو لقنا خا فقر خا رخيبو ناب إفيسون تيرخيبو نيرو قويتان تيرو نيرو فقر قدي لكي أمن الوا أمنت على لك بتعلق كم زلك جن فقر قدي لك أبزي خان تيرو فقر لك يوا عم ذكر النجار سزرخي بالله أبتيك قدسان زنبرة فقري أب حدهم زنبرة فقري أب حدهم زنبرة مقرب أب حدهم زنبرة متحللاي أب حدهم زنبرة بقى حق أي ناس زخنا فقري مصر عيس دبداب يسحفوا يلوم صلاتكم هاي فقر صلاتكم يلوم ويتهيأ فنا إذا أستزي ناتنا رأسهم انتهي الوقت نفقر تهيأ اللي نعمل عنتوي سعري اللي نعمل لامات سلازي كلنا قدر لنا ناتنا ترى نينا سوكف ترى انتاي تعدلنا سعرنا يفقر مالتي ازي اقداسي نقرا خبزي حدا قوديلنا هنا كن فرين نخيل كن بزحين نخيل دليتنا انت برناسي ايكونيو كابز غودلي كابز غوديلناسي قال نغير كنصاي نخيلنا مالتي سلازي انتاي لس صحيفوا لهم نصاتكم ناي فقر سماتكم لهم بكا دبدابنا مشت كارت زخ مصنا خلالو بكا أبي يقول أباها صعد له أباها صعد خجبر له أباها صعد خجبر له نفرق نسعر كن كلنا نفعل بكا نسلام كن سعر بنخونه مجدي كم يجرنا فقر تسرت لنا نفس وقفنا خن عي يجيب عنا يا مالك سبات انتهى يقولنا نجعي نحن خنتاي كنقول نحن عندنا انتهى نبال نحن خنتاي كنسرت لنا نبز عند زين نسأله نبز مسرت زخ مس يجيب عنا يا مالك سلازي صبوا أرستي صبوا ما بقستا خلينا ما تسمعهم يلوشتي كل ساعة ما أنت خاطكم الناس اللي نابل مالتي لازم أرستي نايت قلت زخونة مغنيات نباولوس نايسب قلوس يهود نايسب قلوس يزلهم أب قلوسان زلهم فقرا أب أملاخ زلهم متماسي نبيتروس نباولوس تاجروا أب صلوت يأتيوا مالتي كم رأس صلوت كينون نذهب محمد رزق أخن ليلا لنا يلو مالتي مسألة تخينو ها نسألكم على نايلون نمبرك خسر لذا محمد رزق يلو نمبرك خسر لذا ختم رزق يلو نمبرك خسر لذا حزب زي من هذا زم صفات زياتهم أب كروس نتالهم من هذا زم صفات زياتهم بقى كروس صوفي صفاتهم سلسلة زم صفات زياتهم أب حاجتهم فقر لهم أب زم صفات زياتهم أب كروسان زلهم فقري بزي قدس أبي لو تم كروسان فقر لهم إلو تمبرك هو كتصلي نأملاك تاجروا ماتو أمسكينه حاجة خابتين أملاك كنا مسجنون لوز جبنا كم زخن سمع خلنا تام حبرتي فقر الله بحر كله نأملاك كنا مسجني جبنا أبحث عندنا فقري خلنا نأملاك كنا مسجني جبنا أبحث عندنا زلوا مقرب كر خلنا كنسمع خلنا أمونكم زلوا فقر بحر كله نأملاك كنا مسجني جبنا أبصر حدا رد الله فقري كر خلنا نأملاك كنا مسجني جبنا مخنياته أكلنا نحن مالتي نخدم مسجن بزحتي لنا مخنيات لنا سلح برتنا نعملك كنا مسكنا كم زينا مكمنا نعملك كنا مسكنا بس قام مكمنا ترى يكون لب نخد قطعة حد حسب كن حسب نأوغن قطع أبزغن نت نت عنده كلاتنا نكبو نت نفقر عنده كلاتنا نقطمه خلنا نعملك نجيلو نعملك تمسك مالتي إلو شعو سلاسي أبسمات أرني بكم زلو تصفى مسألة مالتي حجي زم صفات زياتهم دما حدا تصوحا يصبوا له مالته مچم كله نغبرو نيناي غزي يد حدالنا دز مسخ تصفانا كل اغرغلوتنا ابسفات كرايلنا قال ايكونان كابز كنوصخن كالنا صبو اغرغلوت اغلغل كنبال صبو زيمير كنبال صبو سبير كنبال صبو صلي كنبال صبو غير كنبال إلنا الحدان صبل لهنا ابزي اياترف مالته كل جزء نحسب زلنا نبي نحسب لنا نفس تصفانا نحسب لنا نفس السماء نحسب لنا السماء تعرني زلنا نحسبنا السماء تقميط زلنا نحسبنا إن احنا نقدر زلنا سبب زبولي يقولوا أي كدس سبب زخونه يقول بس هي كدس هذا نقدر نحسب لنا أملاك طيب لنا بكا صباح نقص مزعبير بيقبلوا نقصي انتايو سنزقر بلو زلوا أقل قصي انتايو بكا انتاي خبر كابويتا تصفي انتايو نسمع علينا كنت زلنا نتصفانا نحسبنا نأملاك نحسبنا سماين نحسبنا كنقلقل سماين نحسبنا كننبر نبرانا أخي طرفه سماين نحسبنا كنحسب كنقيد يوز قبعنا مالتين سازي أبسما يلو تعرني بالكم زلوا ها انتاي تصفانا كنتايو
رستي انتايو اب سماي تقربنا زلو رست تصفى قدم زعبونا حق وانجيل سمعكم امو يبلنا ماتو تصفى انتايو تصفى انتايو حجي وندقينا نتقالكم دغمو تمالس تسبقنا نسيو بقى حدش نغير كو يلنا እግዚአብሔር ከዛኽረና ከሕስበና ዛዕባ ዝመጽእ ተስፋና ከሕስበና ስለዝደለየ ቀዳማይ ጴጥሮስ 1:3-4 ዘሎ ኣብዚ ሓለፈ ኣንቢብናዮ ነርና ቃል ኣምላኽ ብኣይ ክሓልፍ ከሎ ማለት እዩ እዚ ቃል እዚ ተነቢቡ ነይሩ ከምዚ ድብል ቃል ትሕዝኩ ኣለዎ ተስፋና እዚ እቲ ንዘይሓልፍን ዘይረክስን ዘይንጽምሉን ኣብ ሰማያት ተቐሪብልኩም ዘሎ ርስቲ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ካብ ሙታት ብዝሕ ምሕረቱ ንህያው ተስፋ ብሓድሽ ዝወለድና ኣምላኽ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ይባረኽ ኢሉ ማለት እዩ እዚ ተስፋና እዩ ተስፋና እንታይ እዩ ኣይሓልፍን እዩ ሕጂ ኩላቶም ኣብዚ ምድሪ እዚ ንገብሮም ዘለና እንታይ እዮም ድሓልፍ እዮም ኩሉ ክሓልፍ እዩ ገለ ክመጽእ ክሓልፍ እዩ ንብረት ንገዝእ ይሓልፍ ኣቑሑት ይመጽእ ይሓልፍ ንጉሕፎ ይኸይድ ነገራት ይመጽእ ካልእ ሓድሽ ነገር ከምዚ እንዳኾነ ይኸይድ ኣሎ ደይሓልፍ ዘይጽምሉ ዘይረክስ ርስቲ ግን ተኣርኒምና ኣሎ ተስፋና ናይ እዚ እዩ ያ ተኣርኒምልኩም ዘሎ ርስቲ ነው እዚ ከዓ ከመይ ማለት እዩ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ኢየሱስ ክርስቶስ ተዘይትንስእ ነይሩ እዚ ተስፋ እዚ እንታይ ይግበር ነይርና ኣይመያ ነይርና ያ ብናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ተስፋና ኢየሱስ ክርስቶስ ተዘይትንስእ ነይሩ እዚ ተስፋ እዚ ሙሉእ ኮይኑ ኣብ ውሽጥና ኣይማእተውን ነይሩ ኣይማእተውን ኣይምተሰማዕና ነይርና ዓና እውን ተስፋ ዝብል ኣብ ውሽጥና ይመሃለዎን ነይሩ ሰማይ ዝብል ኣብ ውሽጥና ይመሃለዎን ነይሩ ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ ሓቂ እዩ ኢየሱስ ክርስቶስ ትንስኡ ብኸመይ ንፈልጥ ድሕር ዳኣልና ኣብ ውሽጥና ተስፋ ኣትዩ ተስፋ ኣለና ኣብቲ ውሽጥና ትንሳኤ በቃ ትንሳኤ ዝብል ኣብቲ ውሽጥና ተስፋ ዝብል ርስቲ ዝብል ናይ ዝዓለም ህይወት ዝብል ኣብ ውሽጥና ተስፋ ኣትዩ ማለት እዩ ጎይታ ይባረኽ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ንህያው ሓድሽ ተስፋ ኣብ ጎይታና ተስፋ ኦኬ ቁጥር 5 ንስኻትኩም ብሓይሊ ኣምላኽ ብእምነት ነቲ ድሕራይ ዘመን ክገሃዝ ዘለዎ እተዳለወ ምድሓን تحليكم علىهم إلنا أملاك مسكن إذن باري إذا حلوازي نينا يرحلنا نتي إيماتيو ده حلو فجزء تنكفنا يرنا مثلاً أو خياط قالت حمشته قالت حمشته خمو عينة حسابات الله بكريستوس يسوس إتا بفقر تجبر من الدائمبر جزرت كانوا يجزت حد جزء أي كونن استرجع لهم لا خير اوكي سوري نحناس بمنفس كاب امنت ناي صدقي تسفا نصبق علينا اوكي كاب امنت انت نصبق لنا ناي صدقي تسفا بك انت ما صدقي تنبرلا منغستي كله ነገር ሲ ጽድቂ ዝብል ማለት እዩ كله بصدق ዝብል ምንም ነገር ክሳይ ደይብሉ ከምዚ ኮምፕሮማይዝ ታንክሽን ኮምፕሮማይዝ ዘይብሉ تخ دخونا صدقي شو يبقى حكينا دخونا صدق نروح شو نعمل سب حجي نحن نفرض فردي الله هو دل خيري قبل خون خيري شو عقل بصدق إذا نبرر ما نقصدنا السوق تصفانا زمير مسكن فيليبي 3:10 فيليبي 3:10 نحن قنا يلو ماته نحن قنا نتاي حجرنا بيا أب السمايات كاب أول مرحلنا نسو قويتنا يسوع كريستوس نرجع لنا نسبة علينا تسبيتنا تسفانا مني يسوع كريستوس نسو تكون كمان سر تنازل على من قصاني كن ورث زي تسفا فلذي كي بزح تقصي نبتانا بس ياخذ من لسنا انتهي دول ماتيو اتي تسفا تعرض لكم زلو بناي حق قال وانجيل مسمعهم امو نابغاتكم مسمسه كل عالم نافرين عابين زخيد زلو كابتن تصقى املاح بحق سمعكم فلطكم لان جميرو دما ابغاتكم زلو يبناتيو زعبا وانجيل يزارب زلو ስለዚህ ወንጌል ተስፋዩ ወንጌል ንወድሰብ ህይወቱ ይቀይሮ ወንጌል حدش ህይወት የንብር ወንጌል ተስፋ ይحدثካ ወንጌል ካል ህይወት የንብር ወንጌል ህይወትና ቀይሮ ወንጌል ካል ናብራህ ነብር ገርና ወንጌል ካብ ዓለም አውጽና ወንጌል ካብ ድቅድቅ ጸልማት ናብ ዘገርም ብርሃን አንብረና አለ አሜን ስለዚህ አብርሃንና ነብር ዘለና ናሁላትና ዘገርም አብርሃንና ዘለና ካብ ድቅድቅ ጸልማት ናበይ ናብ ዘገርም ብርሃኑ ታይገበረኩም ተሳገረኩም ዘእተወና መንግስት አምላክ ብርሃን በቃ ንስኻ ብርሃን ይኸ እናት ናይቲ ብርሃን ነጸብራቅ ስለ ዘለና ማለት እግዚአብሔር ይመስገን ባዕሉ ሲ እንታይ ይዛረብ ይመስለኩም ደገናውን ይዛረብ
مناتو እግዚአብሔር ካብ ብዙሕ ነገር ታገርና ሓጺብና ነገራት ሁሉ ሓጺቡ ሓሳብናት ሓጺቡ ኣተሓሳስባናት ሓጺቡ ኣራያናት ሓጺቡ ስጋናውን ካብ ሁሉ ካብ ብዙሕ ነገራት ካብ ናይ መሰይ ካብ ናይ ሽጋራ ካብ ናይ ገለል ዓመላት ገመል ወፂ ታገር ወይ ወዝና ኣጽቢቕ ወይ ስለዚ ሰብሲ እንታይ ሓት መስል ለካ ማለት ሓቂ ኣብ ነፍስ ወከፍና ክንመስክር ንኽእልና በዚ ኣሜን ከምዝ ገይሩ ህይወትና ዝቀየረ ጎይታ ስሙ ይባረኽ ታሪኽና ዝለወጠ ጎይታ ስሙ ይባረኽ ካልኦት ሰባት ዝገበረና እግዚአብሔር ካልኦት ሰባት በቃ ኣርእስትና ካልእ ዘረባና ካልእ ቋንቋና ካልእ ዝለዋወጠና እግዚአብሔር እዚ መን ለውጥ ወድሕዳልና ወንጌል በቃ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ሃሌሉያ ቁጥር 7 ከምቲ ካብ ኤጳፍራስ እቲ ፍቁር ማይ ዓይትና ምእንተኻትኩምን እሙን ኣገልጋሊ ክርስቶስ እተማሃርኩምዎ ይብል ማለት እዩ ይብል ሕጂ እንታይ ይብል ኣሎ ሓደ ኣገልጋሊ ኣሎ ኣብዚ ኣገልጋሊ እዚ ድማ እንታይ ንርኢ ኻኒ ተመስከረሉ ማለት እዩ እንታይ ተባሂሉስ ፍቁር መገላገልትና እዩ ኢሉ ኣገልጋሊ እዩ እንደገና ናይ ምንታይ ኣገልግሎት እዩ ዘንጸባርቑ ኸ እንታይ እዩ ፍቅሪ ዘንጸባርቕ ሕጂ እተማሃርኩምዎ ይብል ኣሎ ማለት እዩ ፍቅርኩም ብመንፈስ ዘፍለጠና እውን ንሱ እዩ ኤጳፍራስ ኣብ ማእኸል እታ ማሕበር ኮይኑ ብምንታይ ይነብር ነይሩ ብፍቅሪ ይመላለስ ነይሩ ዝረአዮ ዘበለ ኩሉ ፍቅሪ ካብኡ እንታይ ይመሃር ነይሩ ፍቅሪ ይመሃር ፍቅሪ ካብ ምን ተማሂርኩም ድሕር ኢሉሲ ካብኡ ዝተማሃርኩምዎ እቲ ፍቁር ነፀብራቕ ናይ ህይወቱ ኣባኹም ዘፍሰሶ ናይ ፍቅሪ ህይወት ዝገለጾ ንስኻትኩም ነቲ ነገር ኣንፀባሪቕኩሞ ፍቅርኩም ብመንፈስ ኣባኻትኩም ከኣን ከም ዝተጋህደሲ ንሱ ነጊርና እዩ ዋው ፅቡቕ ብስራት ዘበስር ሰብ ናይታ ማሕበር ፅቡቕ ዝዛረበላ ሰብ ፍቅሪ ናይታ ማሕበር ዝዛረበላ ፍቅሪ ናይ ምድሓን ናይታ ማሕበር ዝዛረበላ ፀፅቡቕ ደውሪ ሰብ ማለት እዩ ኤጳፍራስ ከመይ ዝበልዎ ሰብ እዩ ደስ ኣይብል ኩላትና እዚ ህይወት እዚ ይልበሰና ንኩላትና እዚ በቃ ናይ ባህሪ እዚ ኣብ ነፍሲ ወከፍና ናይ ፍቅሪ ሰባት ተባሂልና ክንግለጽ እግዚአብሔር ይደልየና ናይ ነፍሲ ወከፍ ማለት እዩ ስለዚ ኣብ ማእኸልና ኣነ ናይ ፍቅሪ ሰብ ኢሉ ዝምካሕ ሰብ ኣይክህሉ የለን መን ዳኣሉ ድምስክረሉ ንሓድሕና ክንመሰኻኽር ዘለና እሱ ናይ ፍቅሪ ሰብ እዩ ናይ ፍቅሪ ሰብ እያ ኢልና ኣብ ሓድሕድና ፍቅሪ ንሎልና ክንዘራርብ ይግባእ እዩ ማለት እዩ ፅቡቕ መምህር እዩ ክንብል ንኽእል ማለት ኦኬ ናብ ቁጥሪ 9 ቢልና ክንከይድ ኢና ሕጂ ጳውሎስ እንታይ ይብላ ኣሎ ስለዚ ንሕና ይብላ ኣሎ ንሕና ዝብል ዘሎ ምስ መተዓይቲ እዩ ኣብ ላዕሊ በዓል ጢሞቴዎስ ኣለዉ ነታ ደብዳቤ ሒዙ ዘብፅሓ ድማ ኣብቲ ታሪክ ከም ዘንበብኳ ቲቂቆስ ዝበሃል ኣገልጋሊ ድማ ምስኦም ከም ዝነበረ ይዛረብ ሕጂ ንሕና ኢሉ ካብታ ሰምዓናላ መዓልቲ ጀሚርና ይብላ ኣሎ ማለት እዩ ካብታ ንሕና ነዚኦም ሰባት እዚኣቶም ኣብ ክርስቶስ ዘለዎም እምነትን ኣብ ናሕድሎም ዘለዎም ፍቅርን ምስ ሰማዓና ኢሉ ሽዑ ንሳቶም ሓደ ነገር ገይሮም ንሕና ካብታ ሰምዓናላ መዓልቲ ጀሚርና እዩ በቲ ብፍልጠት ፈቓዱ ብኩሉ እንታይ መንፈሳዊ ጥበብን ክህልወኩም ኢሉ ማለት እዩ ስለዚ ኣዝዩ ኣገዳሲ ነገር እዩ ጥበብ ኣዝዩ ኣገዳሲ እዩ ሰሎሞን ሲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምስ ቀረበስ እንታይ ደሊልዎ እግዚኣብሔር ንሰሎሞን ተኽኢሉ መሲሉ ኣነ ከመይ ገይረ ከገልግል ከም ዝኽእል ከመይ ገይረ ነዚ ዝኽኣል ከም ዝኽእል እንታይ ክዛረብ ከም ዘለኒ እንታይ ክብል ከም ዘለኒ ኣነሲ ኣይፈልጥን እየ ስለዚ እንታይ ገበረኒ ኢልዎ ጥበብ ሃበኒ ካልኦ ሓንቲ ኣይደልን እዩ በቃ ክመርሓሉ ዝኽእል እንታይ ጥበብ ክዛረበሉ ዝኽእል ጥበብ ሃበኒ ጸሎትኩ ኣገዳሲ እዩ ጥበብ ሃበኒ ካብ ምፅላይሲ በቃ ጳውሎስ ያዕቆብን ከምኡ ኢሉ ነቲ ከየስተሓፈረ ብልግሲ ዝህብ ኣምላኽ እንታይ ግበር ይብሎ ይለምኖ ንሱ ከኣኒ ከየስተሓፈረ ክህቦ እዩ ስለዚ ጥበብ እግዚኣብሔር ይህብ ማለት እዩ መንፈስ ጥበብ ይህብ ማለት እዩ እግዚኣብሔር ስለዝኾነ እንታይ ኢሉ ማለት እዩ ክትፅልየልኩም ኣለና እንታይ ክትኮኑ መንፈስ ጥበብ ክወርደኩም እዚ ኣገዳሲ እዩ ብጥበብ ክንመላለስ ብጥበብ ክንዛረብ ብጥበብ ክንኣቱ ብጥበብ ክንወፅእ ምስ ሰባት ከይተረፈ እንታይ ክንብል ከም ዘለና ጥበብ እግዚአብሔር ክህበና እንተክንገብራ ማለት ክንጽልይ ይግባአና ክንልምን ይግባአኒ ወአምላኽ እጅኻ ጥበብ ሃበኒ ወአምላኽ እንታይ ለኸም ዝዛረብ ወአምላኽ እንታይ ለኸም ዝምስክር ወአምላኽ እንታይ ለኸም ዝፅሕፍ ወአምላኽ እንታይ ለኸም ዝዛረብ ኩሉ ሃበኒ በቃ يحفرني እግዚአብሔር ኣይሕፍርኒ እግዚአብሔር ኣይትሕፍርኒ ኻይሎም ዘሚሮም ኣለዎ ዘመርት ኣይሕፍርኒ እግዚአብሔር ጥበብ ክህበና እዩ ምስትውዓል ክህበና እዩ ምስትውዓል ካብ መን እዩ ካብ ኣምላኽ እዩ ጥበብ ካብ መን እዩ ኣምላኽ ጥበብሲ ንሳ ይኻይዶል እግዚአብሔር ኣብ ኩሉ ጥበብ እዩ ማለት እዩ ክብርና ኣምላኽ ኢሎም ማለት እዩ ብፍቃዱ ብኩሉ መንፈሳዊ ጥበብን ኣእምሮን ክመልኣኩም ኢሎም ማለት እዩ ስለዚ ብሱላት ክትኮኑ ማለት እዩ ብኣእምሮ ብሱላት ክትኮኑ ተውፅኦ ዘረባስ ናይ ብስለት ዘረባ ክትዛረቡ ብርድኢት ክትዛረቡ ብምስትውዓል ክትዛረቡ ብምስትውዓል ክትመላለሱ ብምስትውዓል ክትኣትዉ ብምስትውዓል ከዓ ክትወፁ ምእንቲ ኢሉ ምእንታኹም ጸሎትን ልማኑን እንታይ ገበርና ኣየኩርናን ይብል ስለዚ ክበኩር ዘይብሉ
كل عزلو كل جزء أرأس انتايو منفس طبن منفس وعلم أمرن كوهبنا مثل الله أزي أقداسي ما ناس أقل قلت تزغنا كلاتنا أقل قلتينا استايز بحالينا كلاتنا أقل قلتينا كلاتنا وانجيل نزاربينا كلاتنا نمسكرينا أيكون عندي أقل قلتيس أقل قلتي حدش كده نكون كألتي كبرنا سلزي أب حدش كده نزلنا كل أقل قلتها هنقبل نخيلنا كنا قل نخيلنا كذا أملاك يوز لزغنا كنزمر نخلي نخيل نزمر مزمرات لا يتوهي أيكون كل يخزمر زلوا أبزغنا نزمر كوني ورشي بدي درس نبهر مالت ملحت أملو خيلان بهر مري مزمرات أب حد أبولي كيدان أب حدش كيدان كيف المزمرات زبها الوالح يلا أنا يرخبكم سازي يرخبكم أي رخبكم مزمور كله نقول لسكين كلنا أنا نزمر أزوز نزمر كل الناس أي مزمرات أنا نزمر مصحات مسؤولو نملكم دينا أي نبلنا سازي كلنا أنا نزمر مالته أقل قلتي حدش كنا نكون كألت جبرنا أبز حد فكزين أيكن نهيرنا كان دبهال بقى قوي جبرنا أيكون كلنا نحن تينا كانت هنا الله مالته سلازي أملاح أبزي أقل قصدي تبارك بنا مستوعب كبرنا لما أزي صلاة زخن صليو يقبلنا يوم دقت صلي أتصلت كأنت يقصر له بس أنا يجبر زبله كله يبل مالته سلازي أتأمنت لنا لنا جبره اللو الله لنا سازي ناي جبر عملك كاتايو سناي جبري زي سناي جبري مقبار دما حدا كابتي ناي أمنتنا وصيتيو ناي هوتنا وصيتيو إنك خان ناي صلوت وصيتيو خا إنك ناتصلي لهم يزلوا فرقنا فرقهم يبر الله فرق منفس قدس كرأي مالتي أبي وتم ناي منفس قدس فرق الرأي فقره الرأي محرد الرأي تعجزته الرأي عقله الرأي زم كلهم منفس قدس تقولي سامزلوا كلها فرقات أبي وتم مثلا كفاريو مثلا كرأيو سبات ملات مسيامسي تخبروا فقره بلعو جي أنا فقر دلينا نحاول مسسي فقر حداسي ناس بكا يلا مالتي شجري أبنا ثالث يلا يا شجري إكزامبل رسي دكا أنا نحد عندنا مالتي مسيخونا بايس حد فقر رسي إنكم سيبك شجري مالتي شجر علمني فرمان فسق بس يبلين مالتي محرد أديك بركوي ناس بكا أخيلو ولا حد بكا تاخي إكزامبل كفريني ناخذ كم سجان هونا أيكون أيكالني نيفر يلا مالتي إذا ما تنكفريو أولو ساير ماتيو نتصلي لكم هذا نزون صلوات يبليه إذا كم أخذنا خوشنا خوص نفقر هيوت كن مالس نفرم من فسق لسه هيوت نخن مالس هيدني ماتيو صلوات يبليه كويتا يردانا الله نادر حسب فرق النافرهم بفلتات أملاخ النعبيهم من مات سلاز عبيد زبهر الله كل جزء حد عن هيوت من الناس مالت تعمل خبيلي لو تزايب اللي هيوت مالت كبيلي مالت سلازي أملاخ كابانا لوت إيدالي نحن ونكون دلنا نحن حدنا وأيلوت إندي وأيتلوت إندي أي خنبها هالسي داي ولا واو تلوتو وسيخو أزراربوهم يدا الله يندلو سبب حد جزيسي أما عادي خاطر يوم صنع خاص مسكرب كيوم ناشرنا مسمعوا خامو مسكرب خاص كميز ولا عبيت صوت أفكار تحسها حسن يقطمه هيقرب الله حد على زي خان بك عبيتي كانت تصبيهم قلنا ملها مسكرك خان بك قلعت بيبي عشان قال خاز تزيك زابير يردانا ندا وصخات خيل كم زلها خيلو باولس اب كل متان تخون كفلت بك ندا قدلك تخيل كم زلها زي كونس ندا وصخات خيل كم زلها اب كل يفلت نفسه كفنا خم خن بحال ندا وصخ خيلو ندا وصخت كيدا لا تغيروا خيلو لا تغيرت كيدا خن بحال خلنا ازيو طعم دس صبر اوكي نغزابير بح كتبلون نو بقعاتكم كتمالالسوني بعض سلازي من ملاس هيوتيو ابتي هيوت ابتي من ملاس كانتايو نا املاح انت خونا بقعات علماتي بقعه قلقالي بقع سب بقعه سبات بقى غزابير دي حفرنا سبات كنكون يلوها بز دما يصلي خمزلو نصلي على ماتيو بحبس بس عزبره كله نبذله تعجسن عقلن حيلن خورو برتعكم نبت قد رستي قدسان برهان زبك عنا ابو نا امسكنكم نسو خاب سلطان صلمات زوصانا حجيت عنتو يزنلو نبرنا مالتيو نسو تايلو ناب قد رستي قدسان كانتايو برهان يلنا لنا سز منغس املاح تاع برهان سزي برهان زمالالس نسو يلنا مصحاودس اي انت يكوني اي عنكفني برهان زمالالس يلو ماتيو تا منغس املاح تاع برهان سلازغونت قدر رستي قدسان كانتايو برهاني مالتو منغس املاح برهانيا
ስለዚህ ኣብርሃን ንምምልላስ ዘብቃዓና ኣምላኽ እዚ ግደር ርስቲ ቅዱሳን እዩ እዚ ርስትና ማለት እዩ ኣብዚ ዘብቃዓና ኣቦ እናመስገንኩም ብለና ማለት እዩ ስለዚ ንሱ ኢሉ ቁጥር 13 ካብ ስልጣን ጸልማት ዘውፃአና ኢሉ እጅ ጳውሎስ ዘገርም ሓደ ግዜ ደስ ዘብለካ ናይ በዓል ጳውሎስ እንታይ ኣሳብኾም ይሰብኽኒ ዘሎ ብጽሑፍ ገይሩ የምጽእ ዘሎ ዘውፃእኩም ኣይኮን ዘሎ ናብቲ ሰብጣ ኣይኮን ዘመልክት ዘሎ እንታይ ይብሎ ዘውፃአና ጥዑም ዘረባ ይኹም هم اللي نهزر كلنا أطولنا كلاتنا ولا نسبخ ولا نبل كل تأخذ ذلوا كم زج جبرنا كم زوج عنا خمس جبرنا ندابل بأولس يزار بالمات سلوزي كابسلت أنت سلمات زوج عنا نمنجس فور ودون أتونا إلى مارت سلوزي اليوم مسألة زياتهم كم تيجي تبجيسيو نزلت قصة زي أمسي وبأولس ده يا بجيسو هم يلون نخزارب ده لنا نهتم سبت أفتح عندي تطويل مهلا أبتم عنك تطويل مهلا أب تصفى مهلاو أب أمنت مهلاو أب فقر مهلاو ويتاي بارخ زي هيوت زي كنا لابسو ناوسخ الخير ناسرس الخير زبر يدك خنا سلا حد حدنا نصلي حواتي سلا محضر أملاك نصلي سلا كلهم قدسان نصلي قدسان كنصلي لهم أبزهر له ويهالو سلا كلهم قدسان نصلي سلا محضرات أملاك نصلي سلا حد حدنا نصلي أزي خوص عنا زخل أب الزمان زخاني أبرتع أحمد زجبرنا أزي مالتي سنجذب يبارك